السلام علیکم دوستو، کیا حال احوال ہن؟ ٹھیک ہیوے، خوش ہیوے، خرم ہیوے؟ اڄ تہاکوں اساں اپݨی پچھلے 50، 100 سال پراݨی رسم و ریت ݙکھیندے پئے ہیں کہ کیویں ڈھول دی تھاپ دے اتے دوست کݨکاں کپیندے ہن، ونگاراں بھڳتیندے ہن تے لوک کیویں کریندے ہن۔ سارے مارکا اللہ دا ناں گھن کے تے۔ دوستو، اے جیڑھا ونگار دا پروگرام ہے، ملک محمد حسین کچر، چک نمبر 243 دا ہک سردار ہے، اوندی کݨک دی واڈھی تھیندی پئی ہے، ونگار تھیندی پئی ہے۔ تے غلام شبیر کچر انہاں دے بھانجے ہن، ساݙے ٻہوں پیارے دوست ہن، مٹھے بھرا ہن، اور اے وی ساݙی سرائیکی کلچر دا ماݨ ہن۔ اے سارے بزرگ ہن، ملک غلام شبیر کچر انہاں دا ناں ہے، ٹبی خورد وچ رہندن۔ اے ہی انتہائی نفیس اور زندہ دل انسان ہے۔ ملک صاحب، اساں تہاݙے کول ایہا رسم پچھدے ہیں بھئی اے رسم کݙݨ توں آندی پئی تہاݙے وچ؟ اساں تاں ٻال ہاسے تے اے رسم چلدی پئی ہے، ٻال ہاسے جا سب پتہ ہی کونی، اے رسم چلدی پئی ہے۔ تے ہݨ ٻہوں پہلے توں آندی، وچوں رک ڳئی ہے۔ وت ہݨ وت شروع تھی ڳئی۔ شروع تھی ڳئی۔ تہاکوں کتنی خوشی محسوس تھئی ہے کہ اے کلچر دوبارہ ٻہوں زیادہ خوشی، بہت دوست کٹھے تھی ڳئے۔ دوست کٹھے تھی ڳئے سارے۔ ٻہوں مہربانی ملک صاحب، اللہ پاک تہاݙے رزق وچ وسعت عطا فرماوے۔ شکریہ، شکریہ۔ اللہ پاک ایہو جیہاں ونگاراں ہر کہیں کوں کرݨ دی توفیق عطا فرماوے۔ اللہ تعالیٰ، اللہ تعالیٰ، اللہ۔